استاد اختر کے دانو لگو اسانے ماشاءاللہ او تا کڈن لگیا بڈانو نو ڈور تو تکن تو اے انی کے چھک جانا ان میں پتھر بل ڈھر جا بل تھکی پیا خیر ہے خیر ہے نیو بل زور لائے واڑے استاد وا یہ گنگ رو کر یار گنگ رو کر گنگ رو نکتا ایک ایتا ایتا ہن یہ چلا ماشاءاللہ حال دو دان ایتا کرے بده ایتا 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 اور یہ تو رکھا لگا جمور اندر تے بھی آرے گھما موراکو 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 گڈو پر تھکی پی ٹھیک ہے بھلے بھلے چھ مارے ڈوریو خیال کر جائیں بھلے بنے بھلے بھلے چل چل چھڈ بھلے بنے بھلے بھلے زور لا چھڈی نا نا زور لگے تے چھڈیا اچھے تو سچن بھلے تھکے بھلے فل تھکے ہاں آرام تو آرام بھلے ونجے جا بھلے بھلے ونجے بھلے ونجے پانے تھکی اڑے کنڈی بیٹھ لگی بھائی یار ہاں چبی میں لگی ہاں پنج کنڈی گڈ چار بھلے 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 نکری زور ضرور نہ اچھے ٹھیک ہے نا زور ہاں پیٹ والی کنڈی ہے نا بھلے بھلے چھری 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 ماشاء اللہ چھری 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 ہک نہ وات میں آئے وات میں بھی اکڑی اکڑی پیٹ میں بھی چڑھ